ہلو؟ پولیس؟ ادا چچو نفر مرتا؟ جلدی جلدی آدرسا بدے، ما وتا رسینے، اصلاً پریشان مبی۔ جلدی جلدی آدرس بدے، ما ہمے انی نیرواں زیروں کاؤں، جلدی۔ بیائے شیزدانا، مسیت پشتا قبرستانے۔ باز مردم مرتگ و قبر بیتہ۔ برو گم بی، برو گم بی، مزاحم مبی۔ شما مئے وقتا گرگائے، وسرا چیا زنگ جنے؟ ہاں، منی برات، کئی گوں گپ کتئے؟ ما پولیس را زنگ جا، حال داتہ، ادا بازیں مردمے مرتہ۔ کجا مردم؟ منی برا، ادا قبر نگندگا ئے، شان تو کلمپوک مونی انسان۔ منی برات، یہ خدایا کشتگاں۔ منی برات، درستیں ساہداراں خدایا کشی۔ چو ہاو، بلے من ہبر مانایا گوشوں۔ منی مقصد اشیں، یہ دیرے مرتگاں، مردماں نکشت، پولیس حال دئیگا ئے۔ ہاں منی برات، اے دنیا ہمشیں۔ ما درست روگی۔ مئے درستانی جاہ ہمدئے۔ روچے نا روچے ما رئیں۔ انچے منی برات، بلے انسان عبرت نکن۔ یا انگہ دزی کنن، مردمانی حقا ورن، یا عجیب عجیبیں کار کنن۔ ہاں، شہ ہمینچو حرام وارتہ کہ اللہ شہ توبہ توفیق ندن۔ مردم زان چچو روچا زندگیں۔ اے چتو آرامی سرا وپسن، وقتی انچو مردمانی حق گوں۔ منی برات، نی بریں لوگا۔ منی برات، تا بر لوگا برے میدانا مسابقہ توپی لیب چاروں۔ ما حیران شما توپی لیب چی رسے، شما ہر روچ روے ہمودو کہ توپی لیب چارے۔ تو 24 ساعت نشتگے اخبار چارے، ترا چی رسی؟ یہ اخبار چارگا ما نگندے دلار جہل برو، چی زرزان بی؟ یا دگہ شریں کارے بیتہ ملک توکا۔ وا زانہ تو۔ برو لوگا، برو، برو۔ چی، برو، برو، برو۔ برو، یے۔ اے نے گوانڈوے ویل کن، برے لوگا ببریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چون انچو؟ واجہ کہ حال بند درد چی من وش۔ انچو من دکتری نہ، تا برو دکتر آ، تا پیر در ما چی زانوں؟ واجہ، واجہ تو کہ مزنیں واجہ زانہ چونے۔ تی حق درد آیا؟ ہاں۔ ہاں، شیر شر رہے، یعنی شیر، شیر اڈا شر رہے، شیر ورے؟ ہاں، پرچہ بورو، دے شیر ورو۔ بیا، یہ شیرا ور، تی اڈ مڈ مور با، شیر اڈا مور کا، چو شوق بے، نہ ترا دردے، نہ چیے۔ شیرا ور شر رہے شیر۔ اندگہ درمان پائدہ نہیں، ہمیں شیر اڈا مڈا بداری۔ بچہ بیا ادا، بیا، بیا، بیا نا، بیا، بیا۔ تو زار نہ دا۔ زار؟ تو بابا شیر ورا مگو آ، اگہ دگری بدائے گو۔ یکے ایچکے شیر آٹا مور نہ، دگری بدائے گو۔ بچہ تو پاکیں آمکی ء، ما وتی درستیں شیراں بدیوں، تئی اڈ بکی چو مور نہ باں۔ ہمے یکیں شیر زراں بدے، تو گو من چوشوں اوں، ما نیکی کو ترا سوجی دا، نی تو منا زار نہ دے، انگہ دگر لوٹک کہ منی اڈ، تئی اڈ بکی یہ شیرا۔ برو لوگا، برو گانوک، برو، برو! گنوک ء پہ منی مشتری، یا مشتری نہ، گنوکی کہ شیر و زر نہ داں۔ شما اڈانی ذمہ ما و نہ زرتہ، کم باتاں زر بدیے۔ ما و سودائی کو، کائیں چیزاں مپتا براں۔ او مردم شدا گپتگاں۔ ملک و چوشیں و اڈ درد کپی نہ، اگلے رو نہ، زر مبی، چیز مبی، شد بگری، اڈ و اڈ ایں، اگلے اوں روشیں۔ یہ و نشانی یا۔ اگلی اوں نیست، اڈی اوں چشتاں۔ اے خدا، شکر ایں تو روزی رسانی ئے۔ یہ مئے بات کہ گنوکی گنوکی کئے مئے دکانا مپتا وارت رو، بلکہ مارا ثوابے رسی۔ اے خدا ظالمان نیست و نابود کن۔ یا اللہ، اشاں چو مارا بزگ کتا، اشاں بزگ و وار کن یا اللہ۔ آؤ۔ ناکو دیر اتائے۔ ترا زار گوں؟ نا، ارمان کنوکا گوشتہ، برو ناکو کرا چیر باری۔ اڑے مارک بائی کنوکا برے۔ یہی سوت پسات یکی کا شیر ہوا، پد دگہ ہو رہا ہے، یہ دکان ما کاشتا پہ روزیگ دار کے جگہ زن ما ایتا بار کنگا ہوں شیر۔ یکی کا شیر ہوا ترا پد رو ڈانا دگہ راہ دے برو شیر بارے۔ یہ چونیں روچے کہ شریں مشتری ونی، ما وہ بات کتے شتینو، یہ منا بازک کنا، شیر بارے، او بارے، یہ بارے، ما دنا دکان کشتا باری واسطہ۔ ما کلام آجا، ما یہ گو شیری ورتی آٹ دار داشت، پکی بازار مردمی گنوک کت گئی گنوکا۔ کلام بجائی گنوکا۔ وای۔